Rabbit.
بشر زمین پہ جو طعام کھاتا ہے یہ کون یہ کون بھیج رہا ہے ہزار سالوں سے بشر زمین پہ جو طعام کھاتا ہے غدیر خم پہ اٹھا ہاتھ رزق بانتا ہے طلب و حاجات کی خاطر علی ضروری ہے علی سے دشمنی کر کے نہ عبادت فمال کر کیوں علی ضروری ہے مجھ کو آل محمد سے کام ہے ساجد ہوں میں امام زمانہ کہوں غلام تو بھی علی کو مان نبی کا پیام ہے کیا علی ضروری ہے علی کے علی کا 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 علی ک
ਹਸ਼ਰ ਦੇ ਹਾਰੇ ਹਸ਼ਰ ਦੇ ਹਾਰੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਖਬਰਾਵਣਾ ਸਾਜੀ ਹਸ਼ਰ ਦੇ ਹਾਰੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਖਬਰਾਵਣਾ ਅਲੀ ਦੇ ਆਸੀਂ ਸਾਨੂੰ ਅਲੀ ਪਾਰ ਲਾਵਣਾ ਮੋਲਾ ਅਲੀ ਤੇ ਬੋਲਦਾ ਹੱਥ ਵਿੱਚ ਪੱਲਾ ਮੇਰਾ ਤੀਰ ਬੋਲਾਇਆ Thank you.
ਹੈ